بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے. دوستو میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ. تو دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل. دوستو آج اسی چاک مدرسہ بکرا منڈی آئے ہیں. تو آج ماشاءاللہ تو ٹاپ کوالٹی دے بکرے چیک کرا ہم نے. ویڈیو تو لاسٹ تک دیکھ لیں انشاءاللہ مزہ آن سی. یہ ویڈیو شروع کرنے سے پہلے میری چھوٹی سی گزارش ہے جنہ دوستو نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پر سبسکرائب نہیں کیتا برائے مہربانی میرے چینل کو سبسکرائب کر لو. نال گھنٹی دے بٹن دبا دیو تاکہ اس طرح ہر نئی ویڈیو تواڈے تک آسانی پہنچ رہے. دوستو پہلے نمبر تے تنے اس بھائی دے جانور چیک کرنے ہیں. السلام علیکم بھجن. کیا حال ہے بھجن؟ کتنے بکرے ہیں اج؟ دو بکرے. یہ بھی تیرا ہے؟ ماشاءاللہ. منہ کیویں؟ چھ دانت. دوستو بکرا ہے پیا ماشاءاللہ کمال. یہ ہائٹ کتنی ہے؟ 44 انچ ہائٹ ہے بھائی ماشاءاللہ. تے لینتھ تواڈے سامنے ماشاءاللہ بہت ہی آؤٹ کلاس بکرا ہے پیا ماشاءاللہ. لالا یہ کنے پیسے؟ دو تین. دو لکھ. فائنل کنے دا؟ فائنل کو لے گا تے نہیں فائنل. ہاں نا کر دے بس. 2 لاکھ. پورے دو دا نمبر دس. 306 306 84 43 84 43 997. اے بھائی دا نمبر ہے پی تے. اے منہ کیویں؟ اے بھی 6 دان دے. اے دے کنے پیسے؟ فائنل ہاں نا 35000. اے دوستو 1,35,000 روپے دا. بھائی دے نال تسی رابطہ کر سکدے نے. نمبر بھائی نے دس دتا تے جانور ماشاءاللہ بھائی دے کولوں بہت ہی آؤٹ کلاس ہے ماشاءاللہ. تے چل کے تن ہور ہی کچھ پارٹیاں دے ریٹ چیک کرنے. اس تو بعد ماشاءاللہ اس چاچا دے کول بھی ماشاءاللہ خوبصورت بکرا کھڑا ہے. السلام علیکم بھائی صاحب. کتنے بکرے لئی ودا اج؟ دو ہیں. اے بھی تیرا ہے؟ اے منہ کیویں؟ چھ دانے. پورے دانے؟ چھ دانے. یہ تو کنے پیسے؟ فائنل 40 کا. تو یہ منہ کیویں؟ اے دوستو 8 دانے. وہ بکرا 6 دانے. 1,35,000 کا نا وہ. 1,35,000 کا. تو یہ کنے دا؟ 160 کا. یہ فائنل کنے پیسے؟ یہ دوستو 1,50,000 روپے. تھی نمبر آئی صاحب دس دیو. 0304 6,62,692. یہ بھائی کا نمبر ہے رابطہ کر سکتے ہیں. دو بکرے ہیں بھائی کو ماشاء اللہ. دونوں ڈبل ہڈی دے ماشاء اللہ. 45 45 ان کی ہائٹ ہے ماشاء اللہ. خوبصورت بکرے تو چل کے تو ہو رہی بکرے ریٹ چیک کرنے. اس تو بعد ماشاء اللہ دوستو اس بھائی کے کول بھی ایک بکرا کھلوتا ہے. السلام علیکم بھائی جان. کیا حال ہے؟ منہ کیویں؟ 6 دانے ماشاء اللہ. دوستو 6 دانے بکرا ہے. براؤن مکھی چینا ماشاء اللہ. تقریباً 41 42 انچ کی ہائٹ ہے بھائی. لالا کی ڈیمانڈ ہے؟ 1,30,000. فائنل ہاں نا 1,50,000 کا. کوئی ہور پیار محبت کر ماشاء اللہ. 1,25,000 کا نہیں ہاں نا کر دے یار. فائنل ہاں جی. دوستو 1,20,000 روپے کا ہو گیا. رات کا پیار محبت کر لی سی. یہ بائر بھی ماشاء اللہ خریدار آئے ودے نے. لا رہے ہیں بول بھائی نے کچھ. چلو ٹھیک ہے. لکر سی تھوڑا سودا بن جاسی. نمبر دس بھائی. 0311 5557 5552 745. یہ دوستو بھائی کا نمبر ہے رابطہ کر سکتے ہیں. اس تو بعد ماشاء اللہ دوستو اس بھائی کے بھی بکرے اعلیٰ کوالٹی کے ہوں ماشاء اللہ ماشاء اللہ. السلام علیکم لالا. کتنے بکرے ہیں اج؟ 5 کھڑے. یہ منہ کیویں؟ 6 دانے. یہ کلے کلے بکرے کے ریٹ دسنا ہے تو ماشاء اللہ. دوستو یہ 6 دانے بھی آ. یہ کنے پیسے ہیں؟ 3 لاکھ. نہیں فائنل کر. 2.5 لاکھ کا. یہ دوستو 3 لاکھ ڈیمانڈ ہے. 2.5 لاکھ روپے کا بھائی آخر بھی رات کے ٹائم پیار محبت کر رہی سن. اچھا یہ بھی اپنا ہے ماشاء اللہ. یہ بھی دوستو 6 دانے بھی آ. مزہ گل کریے تو 100 KG پلس ماشاء اللہ بکرا ہے بھی آ. اچھا یہ کنے پیسے ہیں؟ نہیں فائنل فائنل دستا جا. یہ بھی 2.5 لاکھ کا ماشاء اللہ. یہ ہائٹ کتنی ہے؟ دوستو 45 انچ. یہ تقریباً 43 44 انچ. یہ دوستو 45 انچ. ہور کہڑے بکرے نہیں ماشاء اللہ. اس بعد یہ بھی دوستو بھائی کا تیسرے نمبر سے بکرا ہے. یہ منہ کیویں لالا؟
پورے دان دے کے دے کنے پیسے فائنل فائنل 1.5 لاکھ 1.5 لاکھ ٹھیک ہو گیا یہ بھی پورے دان دے یہ دے کنے پیسے اے دا 3 ہی منگ رہے ہیں نہیں فائنل پورے 3 دا اے دوستو 3 لاکھ دا اے آ گیا 5ویں نمبر دے اے منہ کیویں خسی ہے چیک کراویں اے دوستو خسی بکرا پیا ماشاءاللہ 95 100 کے جی دا وزن پیا اے دے کنے پیسے لالا نہیں ہاں منگدا ہے فائنل کردا چا اے بھی 1.5 لاکھ دا نمبر دس چا 1300 پورا 79 34 840 840 اے دوستو بھائی دا نمبر ہے رابطہ کر سکدے نے پانچ بکراں دی لاٹ ہے ماشاءاللہ خوبصورت بکرے نے بھائی دے کولوں تسی رابطہ کر سکدے تے چل کے تانوں ہور وی بکریاں دا ریٹ چیک کرینے ہیں اس بھائی دے کول ہی ماشاءاللہ خوبصورت بکرا کھڑا ہے ماشاءاللہ آؤٹ کلاس السلام علیکم چاچا منہ کیویں چھ دان دے کنے پیسے منگدا پیا ایک تی فائنل کنے دا ایک دا کوئی ہور کمی پیشی کوئی نہیں اے دوستو 1,10,000 روپے دا میری سمجھ وچ مناسب ریٹ کر رہی ہے کیونکہ بکرا بھی ماشاءاللہ بیٹر ہے پیا ہے تو بریڈر نا بریڈر دوستو بکرا ہے پیا ہلے کافی دن پے جس بھائی کھسی کرایا نا یہ پھر بھی اچھا بکرا بن گیا سی نمبر دس چلا لا 0308 0308 6980 541 541 اے دوستو بھائی دا نمبر ہے رابطہ کر سکتے اج ماشاءاللہ کافی منڈی دے وچ بکرے آئے ہوئے نے کمال دے جانور ہیں بھائی دے کولوں ماشاءاللہ بھائی فیاض دے کول تا پھر ماشاءاللہ ہوندے بھی آپ ورگے موٹے بکرے ہیں السلام علیکم شاد بھائی کی حال ہے شاد بھائی کتنے بکرے ہیں اج چار ہیں اے منہ کیویں اٹھ دان دے کلے کلے دے پیسے دسنے نہیں اے دے کنے پیسے دو لاکھ بیس ہزار فائنل کنے دا اے دوستو 1,80,000 روپے دا اے دی فیاض لمبائی کتنی ہے تے ہائٹ کتنی ہے 60 لمبائی ہے پے تے 44 اونچا ہے جی 44 اچ دوستو ہائٹ ہے تے 60 ہے جی لینتھ ہے اے 14 لے لے اے چار دان دے اے ماشاءاللہ چار دان دے پیا اے دے کنے پیسے اے دا 81 فائنل فائنل اے دوستو 1.5 لاکھ روپے دا ہور کڑے بکرے اے بھی ماشاءاللہ 6 دانت بکرا ہے کمال دا بکرا ہے بھیا ماشاءاللہ آؤٹ کلاس خوبصورت اے 6 دانت دے کنے پیسے نہیں فائنل کردا چل جائے فائنل 1,60,000 اے دوستو 1,60,000 روپے دا ماشاءاللہ کمال دی چیز شیر اے شیرا بھی تہاڈا ہے ہاں جی ماشاءاللہ اے دوستو شیرا بھی بھائی دا ہے اے کنے دا ہے اے منہ کیویں اے 1,20,000 روپے دا نمبر دس 0316 66 38 834 اے بھائی دا نمبر ہے رابطہ کر سکتے ہیں ماشاءاللہ دوستو تو ٹاپ کوالٹی دا بکرا چیک کراواں ماشاءاللہ ماشاءاللہ دوستو کلر کوالٹی تے لمبائی والا جانور ہے ماشاءاللہ السلام علیکم لالا منہ کیویں دو دانت چیک کراویں ماشاءاللہ ٹھیک ہو گیا دوستو دو دانت بکرا پیا پیسے کنے نے دے 1,40,000 فائنل کنے دا 1,35,000 دا ہور ہی بکرے ہیں تیرے کول ہے بھی تیرا ہے اے دوستو 1,35,000 روپے دا جانور ماشاءاللہ خوبصورت ہے اے منہ کیویں 6 دانت اے دے کنے پیسے اے دوستو 1,30,000 ڈیمانڈ ہے فائنل 1,15,000 دا اے دا مطلب ہے 5,000 ہور بھی چھڑ سے تو ایویں ہے نا ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا اے دوستو ماشاءاللہ خوبصورت بکرا تھوڑا جا لسا ہے پر ہے بڑا بہتر بکرا بن جا سی ہلے تو کافی دن پے رہے نمبر دس تا یار اے بھی ہے تیرا ماشاءاللہ دوستو اے بھی بھائی دا بکرا ہے اے منہ کیویں لالا 6 دانت اے دے کنے پیسے 1,30,000 فائنل کنے دا 1,20,000 روپے دا ہن نمبر دس چا 0308 0308 83 52 508 اے دوستو بھائی دا نمبر ہے پیا تسی رابطہ کر سکدے نے جانور ماشاءاللہ کوالٹی نے تو چیک کرا رہی ہیں السلام علیکم چاچا گھریلو بکرا یا وپاری ہو گھریلو بکرا ہے اچھا پر آؤں جا تسا پہلے پاسوں ماشاءاللہ ماشاءاللہ دوستو تقریباً 45-46 انچ ہائٹ ہے سونا بکرا ماشاءاللہ منہ تو گانے کا نام منہ کیویں آج شاید
8 ਦਾਨ ਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਛਾ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਲਾ ਲੈ ਇਹਦੇ 2-10 ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦਾ ਫਾਈਨਲ 2 ਹੋ ਜਾਏਗਾ 2 ਦਾ ਤੇ ਹੋਰ ਕਭੀ ਪੇਸ਼ੀ ਦੋਸਤੋ ਫਾਈਨਲ 2 ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ ਦੂਸਰੇ ਐਂਡ ਤੋਂ ਵੀ ਚੈੱਕ ਕਰਾ ਦੇ ਮੈਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੰਬਰ ਦੱਸ ਦੇ 0302 4811 3006 ਇਹ ਦੋਸਤੋ ਬਾਈ ਦਾ ਨੰਬਰ ਹੈ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਦੋਸਤੋ ਜਿਹੜੇ ਬਰੀਡਰ ਬੱਕਰੇ ਨੇ ਪਹਿਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੇ ਚੈੱਕ ਕਰਾ ਦਿੱਤੇ ਨੇ ਅਤੇ ਚੱਲ ਕੇ ਨਾ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਕੱਲ੍ਹ ਇੱਕ ਵੀਡੀਓ ਲਾਵਾਂਗਾ ਜਿਹੜੀ ਯਾਨੀ ਬਈ ਖੱਸੀ ਅਤੇ ਦਰਮਿਆਨੇ ਸਾਈਜ਼ ਦੇ ਬੱਕਰੇ ਉਸ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਦੋਸਤੋ ਇਤਨੇ ਤੀਕਰ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੇ ਤਾਂ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਔਰ ਚੈਨਲ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਸ਼ੁਕਰੀਆ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।